وہدے واجہ سرکشی، یعنی چہ اللہ ءِ راہ چہ درآیگ و اولا چہ دراتکا بندی بدتر بی۔ آدا وتی قوت و وتی مال و وتی اولادانی تمام مصیبت بیت، مصیبت بیت پہ دنیا مردمانی واسطہ۔ اشی پہ وتی قوت ناز است۔ منا زور ہا، منا مال ہا، مال نشہ اشی سرا، اشی اولادانی سرا، مال منا خدا تا۔ محبت ہنچو مال دنیا اشی سرا چکے اللہ ءِ محبت شی دلا چہ کلن درات۔ اللہ ءِ یادا چہ کلن غافل بیت، فراموش کو۔ و دنیا ءِ نیمگا توجہ بیت، دنیا ءِ نعمتان نیمگا سرگرم بیت۔ و بے خبر دگہ بتان سجدہ کنگا و وتر کلن شیطان ہنچوشانی مغز توکا چیئے کتگا کہ خدای فراموش کو۔ نہ خدای سرا ایمان ہست، نہ آخرت سرا ہمشاں یقین ہست۔ کلن شیطان چہ درستیں چیزا فراموش کنائینتاں واجہ۔ و درست چیز شاں پدا لگتانی مردمانی سرا ظلم کنگا۔ مردمانی سرا وتی قوت، وتی زورا، وتی مال دنیا سرا ناز لگتاں پہ غریبانی سرا ظلم کنگا۔ ہمیں اندازہ ظلم کو کہ ہچ کس نیست کہ شان چہ ظلما چی باز بداری۔ بوشی بابا، اے چی، پرچی شما انچو ظلم کنگے؟ کئے کہ شان دیما بداری؟ طاقتور تاں، پہلوان تاں۔ کئے انچو طاقت ہست کہ شان دیما بوشت، چونکہ سکیں طاقتور پہلوان گوشی بیتگاں، سکیں زورمند تاں۔ کسے نہ کہ شان دیما برو، اگہ برو تو سرا چہ دستا دن۔ اگہ یکی ہبرے کو پہ ہبرا نہ شما دمانگے نابود کو۔ ہمیں پیم گوشی ظلم کو۔ مالدار تاں، مال دنیا باز، روپیہ باز، زر باز، و دولت نشہ شانی سرایا و وتی قوت زورانی مغرور تاں کہ ما زورمندیں، ما پہلوانیں، سک مغرور، ظالم بیتاں، ظالمیں مغرور انچو زورا وتی مال دنیا ظلم کنہ، ظلم بے حد و حساب شان کو۔ بے حد و حساب غریبان سرا، کم اگہ غریب مسلمان ہستان سرا بے حد و حساب ظلم کو۔ انچو زیادتی کو، آدہ انتہائی گوشی، بے انتہا، یعنی بے انتہا مغرور۔ ہمیں کہ درجہ ظالم، درجہ ظلم و ظالمی رستن کہ لگتن ظلم بے حد و حساب اشان ظلم ہم وستن۔ زیادتی ہنچو ہمیں اندازہ زیادتی کو اللہ تعالی چشانی ظلما چہ کلن کہ اللہ تعالی چہ ہچ کلن شان نہ ترست، ترس ہچ شان دل توکا وشی نیست۔ انچیں ظلم بے حد حساب کتے کہ غریب مردم انچو اذیت کتے۔ خدا گوشی درستاں چہ مستر سمجھتے، بلے پدا ہم اللہ تعالی درستیں چیز سرا گوشی قادر زانت، لیکن ایمان آخرت سرا یقین اشکتگ ات، چو ہست، چو زانت روز و حشر، یہ خیال ہست دل توکا، ولے پدا ہم زانت درو چیز پدا، یعنی وت منا شیطانا انچو بیوقوف کتگ ات، جنگلی جانورانی پیما، جنگلی جانورانی پیما تاں۔ ورگ وارت، نوشت، لیب کت، بازی کت، بلے پدا ظلم کت۔ چی جنگلی جانورانی پیما وارت تو لیب کت، بازی کت، پدا وپت ہمشی۔ وقتی کسی سر غصہ کو، تو گڑا چو شیر پیما نمونہ نمونہ ظلم آئی سرا کتے، حملہ کو۔ شیر چطور مثلاً پس سرا حملہ کنتے، پسا گری، مردم سرا شاں ہمے وڑا حملہ کت، اذیت کتا مردم، ہمے اندازہ ظلم کت۔ گوشی ہر کس زانتے اے کمزوریں، آئی جان چو دشمن پیما آئی جان گپت، گوشی بے جان کت، کشت، چنچو مردم بے گناہ چو کشت۔ بالکل لگتاں بربادی کنگا۔ و اگہ غصہ توکا و اتکاں چو مست پیل پیما، مستیں ہاتی پیما مردم سرا حملہ کت۔ داں آئی ما کشتیں دگہ ویلے نہ کت۔ انچو گنوکانی پیما مردم سرا حملہ کت۔ وقتی یک قومی کہ شان جنگ کو، گڑا پت ہمشان یا کہ جنگاور تاں، پولاد تاں، تو مالدار تاں۔ قوم ترست شان دیما نیاتک۔ پت ہمشان گیا۔ ہمشانی کشاورزی و وجہ کھیتی باڑی زمین بگر بدار۔ باغ و چیز کہ ہستا، گڑا آئی ء کشاورزی بار بار ہیں کلن کشت و کشار ہیں کہ برباد کتاں غریب مردمی بیچارے۔ وقتی ہر بازاری توکا داخل بیتاں، روستا یہ بازاری رفتاں، تو اود مردم نندوک آ بازار آ ذلیل کتاں، چہ بازار در کتاں، بازار تحویل گئے، یعنی آبرو بو مردمانی۔ ہر بستی، ہر بازار کہ رفتاں، آ بازار کلنگ نابود کو، مردم چہ بازار در کتاں، برباد کتاں۔ او انچو یعنی ظلم کنگا لگتاں۔ غریب و کمزور مردم شان دیما چہ، شان چہ پناہ لوٹے۔ و اللہ دربار شان دعا کو۔ شانی ظلما چہ تنگ اتکاں۔ و اے منطقہ چوش تتکاں، شانی منطقہ علاقہ نزدیک چہ تتکاں رپتاں۔ آدے قوت باز ء، آئی چہ ترستاں رپتاں، انچیں جاگہ کہ شان چہ دیر۔ تمام مردمان توکا کہ یعنی اے گوشی وت منا عذاب بیتاں اے۔ وت منا چطور عذاب پرشتہ وت منا من سرا کہ یعنی چو عذاب یا آد قوم چوک مردم، مردمانی سرا عذاب داتاں، ترسینتاں تے، لٹ جتاں، چہ بازاراں کشتاں تے۔ ہر کسی ء چہ اللہ ء ترس نیستہ کہ ایمانی ہم نیستہ۔ تو آئی ء وتارا وتی مردمان توکا گوشی مصیبت بیتگ کہ ہمشی واسطہ کہ اللہ چہ نہ ترست۔ کمکیں خوف اللہ تعالی گوشی دل توکا نیست، نہ چہ روچ محشرہ چہ ترسے، نہ چہ موتا چہ ترسے، ہچ خیال گوشی دل توکا نیست۔ اولا کم کم خیالی ہست کہ خدای ہستیں، چی ہستیں، بل کلاً ترس خوف چہ دلا کلاً در اتکگا۔ انچیں ظلم کت، انچیں سلیں کارے گوشی کت، ترس ہچ نیست چہ خدا۔ ضعیفان سرا بے حد و حساب ظلم کت۔ بجائے کہ ضعیفانی مددا بکناں، ضعیفان سرا ظلم کنگا لگتاں، غریبان سرا۔ غریبان ترسا شان کہ تتکا این منطقہ ویل کت شان تحویل داتاں۔ آ چطور ترساں؟ نہ ہاں مرگ ترس، نہ چہ خدای ترس، ہچ چیز ترس نیست۔ آ سمجھت کہ ما ہمے پیما ورین و لیب کنین و مارا مچیں، کسی نیست مئے دیما بداری، کئیں کہ شن دیما بوشتی، کئیں شن دیما داری۔ خدای کلاً فراموش کو، عیش و آرام توکا مشغول بیتاں۔ کئے کہ مارا یہ عیش و خوشی ءَ چہ در بکن۔ عاد ءَ گوشی محل، وتی من لوگ جاگہ، عاد کلن یہ منطقہ یا علاقہ کلن تحویل دیئے۔ غریب مردم این منطقہ کلن ویل کو، عاد وتی چک مردمان گو فقط اون بازار بیت بس۔ عاد ءَ گوشی نی دگہ ہچ کار نیست۔ بس ورگی وارت، شرابی نوشت، کبابی وارت و سیل و تفریح و ناچ و گانا و سٹگ و لیب کنگ و سیل و تفریح کنگ، عیش و آرام کنگ بس۔ ہمے عاد کار بس۔ دگہ کاری نیست۔ ہمے پیما گوشی وجہ روزگاری وت تمام کتا۔ روچ ہمے پیما شپ آئی گوستا۔ وقتے کہ باز باز پیسہ گوشی ہستا، گڑا مزنیں مزنیں محل لوگی اڈ کو، بنائی اڈ کو، مزنیں مزنیں کلاتی اڈ کو۔ آئی چارتاں خوشحال بیت، خوش بیت، من چین محل ءَ چین چیز ہستیں۔ و ہمچانی سر سر کپت، ایر کپت، ترت اے دیما، ترت آ دیما، ناچ گانائی کت کہ منی مزنیں مزنیں محلاں، مزنیں کوٹیاں، مزنیں اتاقاں، کسا چین نے، من سکیں امیریں مردمے ہستوں۔ آ وتی درستیں زراں لوگانی اڈ کنگ واسطہ خرچ کتاں۔ اودا ہچ کس، ہچ جاگہ خالی جاگہ، ہر جاگہ خالی جاگہ دیتی، ہما درپت لوگ اڈی کو، بنای اڈی کو، یا کوٹی اڈی کو کہ زمین ہمائی بہ بی۔ آئی چی ہر کس زمین سر رب لوگی اڈ کو کہ منی بنت زمین، زمین دیگہ قبضہ مردم چہ ترسا ہچ نہ بنت۔ آخر مطلب آئی شوق کم کم شوقی پورا بی، شوقی پورا نہ بی۔ آئی آرام بیتیں کہ لوگانی اڈ کنگا چہ آئی آرام نیات۔ ہر چی وت منا کتی آئی آرام پورا نہ بی۔ ہمے پیما مضبوط مضبوط وتی محلانی اڈ کنگا مشغول ات۔ گویا کہ تمام وقتا زندگ ہمدا زندگی کن، ہچ بر نمیریتیں، دنیا چہ نرو۔ ہمے پیما گوشی کلاتانی سر، لوگانی سر لوگی اڈ کو۔ اڈ کو تو شو انچو وجہ دیما کہ زمین جاگہ منی ہو۔ ضرورت چہ گیش بلکہ آئی اڈ کتگا۔ بیچارہ غریب ءُ، غریب ءُ شدیکانی گوشی وجہ مرتن چہ شدا، بلے کجا مکان اڈ کنن، غریب وتی لاپا چہ گیش نہ باں۔ ہمے پیما وتی پیسانی زورا مکانی باز گوشی اڈ کو، ہرچی اڈ کتی کو اڈی کو۔ لیکن خدا داتگا درو چیزی مچ، بلے خدای فراموش کتگا۔ مزنیں مزنیں گوشی کوٹی اڈ کتگا، لیکن بیکار گوشی کپتگ اتاں۔ کسی نیست اشان توکا زندگی بکن۔ لیکن غریبانی سر چیر دئیگ واسطہ ہچ مکانی جھوپڑی ہم کہ ہستا دیتی اش جھوپڑی ہے، جھوپڑی بو خرابی کو، ہمودا کہ محلے اڈ کو۔ غریبان جھوپڑی ہم پہ نصیب نیا۔ نیشتنتی غریب۔ ہر مردمے کہ اشانی مزنیں عالیشانیں محلانی توکا، عالیشانیں محلانی نمائش و چیزی کہ دیتن، سمجھتی کہ آئی اے محل درو ہمائی ہے۔ نمائشی لوگ گوشی انچیں اڈ کتگ، چیزی اڈ کتگ ات، ناچ والا یارتگ ات۔ ہمشان توکا گوشی زندگی شی انچو وجہ ظلم کنگا۔ اللہ تعالی سب کو کدی نہ کدی ایمان کارا۔ ہمشن وجہ حضرت ہود علیہ السلام وقتی کہ عاد نافرمانی چہ حدا چہ گوست تو اللہ تعالی منظور بیت کہ آئی کرا یا رسول دیم بدن یا پیغمبر دیم بدن۔ اللہ تعالی کجا پسند کنتے کہ آ اے پیم ظلم بکنتے و اے پیم کفر و شرک وتی سرینی بستگ و اوشتات پہ جنگ واسطہ کہ اللہ تعالی بشموشی چین کار بکن و سنگانی بت اڈ بکن، آہاں سجدہ بکن، وتی خدای بزان و گریب و کمزوریں مردمان ظلم بکن، زیادتی بکن و آنی لوگ جاگہاں پچ بگری، پروا محل اڈ بکن، لوٹ مار بکن، مال دنیا مردم اگاں ببارت۔ آدا تو وتی عقل توکا شریں کار کنگے کہ من عقل مندیں مردمی ہوں، شراب و کباب و لیب و بازی و ہمے لیب بازی کتو ہمے سنگانی بتانی سرا نذری کو بس۔ قربانی داتی پہ ہمے سنگاں، پہ ہمے بتانی واسطہ۔ محلی اڈ کو اوشی۔ شریں عالیشانی محل، آرائشیں آدینک، آدینک نمائیں آرائشی داتاں، آئینہ نمائی کتاں۔ آنی دماغ دے کلن کول گپتگا چہ دنیا چہ تعطیل بیتگا، فقط بتانی دنبا شیطان کپتگ۔ شیطان ہرچے راہنمائی کتا ہما وڑا کو۔ دین کلن فراموش کتا۔ دنیا معاملہ توکا کلن گرفتار تا۔ ہوس توکا۔ سمجھدار و عقل مند ہستاں، بلکن دین معاملہ توکا بے وقوف تاں۔ انچیں بے وقوف کہ گوشی از بس کہ زیادتی کتگ تو ظلم کتگ کہ اصلاً وتی خدای کلن فراموش کتگ۔ ہمیں وتی بے وقوفی توکا، وتی چی توکا چہ حد ءَ چیشی گوستگ تاں۔ و وتی دستانی سرا بت اڈ کو، مورتی اڈ کو، پدا آہاں وتی خدای سمجھت و آئی عبادت کتاں، سجدہ کتاں، آنی سرا قربانی کت و وتی مراد چہ ہمے سنگاں لوٹتاں، وتی حاجت، ہر حاجتے ہستے۔ اللہ تعالی اے منظور ات کہ آن توکا رسولے دیم بداں و کہ ہمانی وتی خاندانے بی، تاکہ ہمے پیما شانی ہبراں ہم بپہماں، وتی خاندانے گا آئی زبان بپہماں، آئی چی مایوس مباں۔ حضرت ہود آت۔ حضرت ہود گوشیت چہ ہمے عاد وتیش لوگ مردمان چی بیتہ۔ آئی وتی لوگ توکا پیدا بیتہ حضرت عاد۔ چک انتی باریں، بلے ہمے قوم مردم وت چک نماسگ انتی گوشی۔ اور ہمودا مزن بی حضرت ہود۔ و حضرت ہود ءِ نیکی و عقل مندی ءَ تمام مردمان زانت کہ فہمیدہ مردمے۔ آئی یعنی منت پہ عقل مندی و چیا۔ حضرت ہود علیہ السلام، حضرت ہود علیہ السلام نصیحت، حضرت ہود علیہ، اللہ تعالی پیغام زرتی آرتی وتی قوم کرا، قوم کرا آت و گوشتی، اے قوم، اللہ عبادت بکنی و آئیے چہ بغیر شمئے دگہ معبود نیستیں۔ عبادت لائق آئی ذاتیں۔ آ پاکیں چی چیزاں چی، اے سنگاں شما دستا وت اڈ کنے، اے سنگاں شما پرستش کنے، قبول کنے۔ اے قوم، شرم بکنے، شرم ہبرے کہ شما سنگان سجدہ بکنے و سنگان پرستش کنگے۔ شما دستان وت اڈ کتگاں، وتی پیداواراں، پدا شانی پرستش کنے و شان فراموش کنے۔ اللہ تعالی عبادت بکنے، طاعت بکنے۔ چہ سنگان چہ وتی دیما ترینے، اے قوم۔ اے قوم گوشی باز حیرت، باز افسوس ہبریں۔ تا باندا تک شما وتی دستان گوں اے سنگان تراشے، شان مجسمہ اڈ کنے۔ پدا کائے ہمشانی عبادت کنے، ہمشان سجدہ کنے، شان وتی دستا چہ شما اڈ کنے۔ اے کجا شما معبود بیتا؟ حقیقی معبود، اصلی پادشاہ شما شمشتا۔ اللہ تعالی شمارا پیدا کتا و شمئے رزق اللہ تعالی شمارا دنتے و مال و اولاد توکا برکت، اے ملک و کشاورزی توکا، باغ و چیز شما کنے، شانی خیر برکت، درچک و دار شما کشے، شان توکا خیر برکت اللہ تعالی داتا۔ شما چہ کجا آرتا وت؟ شما واجہ من سر جالب تا 21 دقیقہ تا پو مان کو۔ خیر واجہ شیعہ ہمدا چے کنے، پدا دومی توار بند۔ سلامت۔ واجہ وشان مزنیں دیم مدین مارا، وشان۔